شلعت فؤاد ابويا. شلون ابويا اليوم امك صبحت بالنجف، بالنجف قاعد شلون اليوم اصبح علي، اليوم اصبح عليك، كل صوت جمعه مبارك عليك احمد. ابويا وقلت له روح ابويا، الله ابويا ابويا. خويا حمود خليت ولدك عدي يبجون، عينكم عليهم امانة الله. خليت ولدك عدي يبجون، عدي يبجون، والليل كله ما ينامون، وعلى الليل كله ما ينامون، ما ينامون. رعيت خويا ورد عمي العيون، العيون يا عمي عيني، يا عمي عيني، يا عمي عيني على خوت تضيعون يا ابن امي. علي مريت، علي مريت، علي مرت طلايب زامطت بيك. خويا عدوانك اجا وقالوا لي مأجور مأجور، بقيت بغيبتك متحير هواي، مثل اللي عنده هده وماك شاجور يا خويا. انا بقيت بغيبتك متحير هواي، مثل اللي عنده هده وماكو شاجور. البكي مكروه عند الزلم يا ناس، بس ابكي على ابن عم ماجور. البكي مكروه عند الزلم يا ناس، بس ابكي على اخوي ماجور. ابوك يقول غثني القبر ما شفت فيه باب يا ابويا. انا غثني القبر ما شفت فيه باب، بباب، بباب على الفن نعم الله مخلي فطور. يا ناطور الزلم نام ورغد بيك، يا ناطور الزلم نام ورغد يا ناطور الزلم ناموا رغد بيك. لا جن الندبة، لا جن الندبة يا اخويا، البيت بلا يناطو يا ساتر للاخوة بساعة الضيج يا ابن امي، يا ساتر للاخوة بساعة الضيج، الضيج. يا لون العافية الما مش مثل لونك، شلونك بالقبر يا والدي شلونك. ويا حمودي سمحونا اقرا الابيات يا اخويا حمودي، جهالك من بقوا وحدهم وما جيت، بدلتك علقوها حارس على البيت. الابو يفقد، الابو يكسر سلف لو بس ظهر يا ريت، طبقت احلامهن ويطبقت جفونك. قالوا لي كم ساعة باقي بالشارع عمت عيني وليده يمه. تدرون شو يقول؟ اسمعي الله يساعده القدام ابوه يموت، الله يساعده القدام ابوه يموت، من دمعاته تثقل خشبة التابوت. الله يساعد القدام ابوه يموت، من دمعاته تثقل خشبة التابوت. بالوداع غلاتك يا قفا الزاتوت، يا قفا الزاتوت. لو شالت حنين وراحت بتونك، شلونك بالقبر يا والدي شلونك. نومي شنومي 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 البلايا مخاد نومي. اي بيا نومتك طولت علينا، يندهونك ونصفج بدينا. ترى يبربد الحيل، يبربد الحيل، فقد العزيز يبربد الحيل. خايب كون القبور تعرف الحيوت، شاسدت البيبان عالدوب. أمرورة فراقك تقطع الريج، شقيت قلبي عليك والزيج. خايب يتعوض منين منين، بالله الاخو يتعوض منين. خويا حمود ايش وداك ليها، ايش وداك ليها، قل لي المقبره ايش وداك. خايب ما تسمع ابنياك ابنياك يبكي وين ما تسمع. للمقبرة للمقبرة من كثر ما جاي صاير خايب، صرت معميل ابو الماما. خايب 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 يا ابويا يا ابو انا وديت لك دمعه ويا الطروش، الحال بعدك حيل مو خوش. خويا حمود رجال رجال، هاي بعيني شفته رجال، بس شلون رجال ما ترحم بتابوت تنشال. ويلي ويلي على راس ينحط مثل العقال، لا يهن تضيعون علو. خويا غثني القبر ما شفت بيه باياب، انا غثني القبر ما شفت بيه باياب، بيباب عمر الذهب ما حب التراب. يا صويحبي ويا كل شي وخليلي، خليت لك جمرة بدليلي، مو زجي مو زيج اشق عليك حيل يا اخوي، انا مو زيج اشق عليك حيلي. وانا اسالكم الدعاء على راس ان شاء الله، والله نضيق الوقت بعد، احنا في ودنا نكمل ان شاء الله، ولكن وقت الصلاة راح يداهمنا. يمر كان يمر كان فراقك بالقلب يسعر. تسمع وياي اريدك وتقرا وياي. يمر كان يمر كان فراقك بالقلب يسعر، يمر كان ولذيذ زاد بغيابك. يمر جان يمر جان يمر جان يمر جان، اسمع يا فؤاد انت واخوته. يمر يمر جان حمود العلي متعود، اخوي العلاي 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 العلي متعود يمر جان، مشى والعافية شحت علي يا ابن. مشى والعافية ولا واحد نسمع من يحاكينا يقول ابكي لو بكيتوا وتضحكون ارتاح مثل ذيك المحنة العايشة بينا. يا ابن عمي يا صاحبي يقول بشوفتكم انتعش وارتاح، بس القبر ضيق ومكتف ايدينا، اتوسل بالتراب وبالقبر مرات اقول له خل نشوف الجاي علينا. المهم شحكي لكم عن القبر مو زين، شدوا عيوني ومكتف الرجلين، برون الذمة قولا بالبش ما يفيد. المهم شخباركم شحوالكم زين. يقول مشتاق لكم مشتاق لكم وابكي على شوفتكم، 3 ايام ما سامع سوالفكم، 3 ايام ما سامع سوالفك. يا دفن صاحبي وخضر وريد بالقاع، دفن صاحبي يا صاحبي يا صاحبي وخضر ورد بالقامة بالقامة. خويا قضت ايامنا وخلصت بساعة بساعة. خلصت ايامنا وخلصت بساعة بساعة. ايه بعد شيعود الايام راحت كل الاحلام. لا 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 لا. ايه يا خويا استعجليت مو مالت وداع، دفن صاحبي وخضر ورد بالقى. اسمع ايه امك من تحن تشتم بالهدوم يا احمد يا اخويا، امك من تحن تشتم بالهدوم، ما غمضت عين وما شافت النوم. دفن صاحبي وخضر وريد بالقايا. تردون يولا فهمونا، تردون يولا يا لا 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 فهمونا، وش بدر من عدنا وجفونا. ويلي ويلي هلبة سويعة لو يجونا، شو يجيبهم؟ هذا اللي يفقد له عزيز، ها يقول هلبة سويعة لو يجونا لو يجونا. آخ آخ والله راح احكي حكاية راح توجع قلبك. اريدك تسمعها. يا اخ ما ينجرع وقتك يا الغروب. اي والله ما تعيني، بس اللي ما عده عزيز ترى، بس الفاقد عزيز راح يوجع قلبه البيت هذا. ترى ما ينجرع وقتك يا الغروب، وتسلم الشمس وتحن القلوب. سلم الشمس وتحن القلوب، متعوب ميت لعبه متعوب. انا متعوب ميت لعلة متعوب. اريدك تباوع على صورته واقرا لك هالبيت هذه. اخ التراب وش قاعد يضوق، ويلي ويلي اخ التراب قاعد يضوق، ولا طم حلوين الحلو، قلبي تسرد موش مشقوق. يا ناس ترى موت الغفل يراد لطلوع، ترى موت الغفل يراد لطلوع. قضوا ربعي، ساعدك الله يا فؤاد انت واخوتك واخوتك كذلك وربعه واصدقائه، وقالوا لي اخوان جايين من البصره ربعه همين. قضوا ربعي تدرون ايش بقى عندي، راح صويح بالجان اعز من ولدي. ويا راح صويح بي الجان عايز من ولدي. الله لا يفجع كل واحد بهيجي عمر، خادم اقرا لك اياها ان شاء الله. الله لا يفجع كل واحد بيجي عمر وعنده اطفال صغاري. والله قالوا لي كان وليده ويا عمت عيني بالحادث. والله الله يساعد قلبه. تدرون شلون راح يعيش اللوعه هذا منا الى امد الحياه؟ ها عمت عيني والله. قالوا لي شابقه، حتى من نزلوا من السياره شابقه عمت عيني. الله ضحى بروحه. ها الله يحفظ اولادكم. تدرون هذا من يجينا عليه الليل، من يجينا عليه الليل، وان يكون لو مو موجود يم عمامه، وبس الابو له واقع خاص عند الولد. شايف هسه الوادم اليوم، الوادم من الطش كل من يروح لاهله، اللي فاقد ابوه بهيك عمر حاس بيها. شلونك بالقبر يا والد، شلونك عمت عين التراب الخرب عيونك. الله من جنت بحضانك تضمنا، تجي من البصرة واحد واحد تشمنا. يا لون العافية الما مش مثل لونك، شلونك بالقبر يا والدي شلونك. ويا حمودي سمحونا اقرا الابيات يا اخويا. حمودي جهالك من بقوا وحدهم وما جيت، بدلتك علقوها حارس على البيت. الابو يفقد، الابو يكسر سلف لو بس ظهر، يا ريت طبقت احلام ويطبقت جفونك. قالوا لي كم ساعه باقي بالشارع عمت عيني وليده يمه. تدرون شو يقول؟ اسمعي الله يساعده القدام ابوه يموت، الله يساعده القدام ابوه يموت، من دمعاته تثقل خشبة التابوت.